أحزب ميال وفيروس كوفيد 19 كورونا فيروس يلحون سلم غاولا غير يمذانن. أمي كرانزار ميلا مذان يسعى كورونا فيروس ثولة ثسوث تقف نغنفس شدة زار إنسجي غاف زيك الحال. إوكين أتحد ما في من نون ميال كورونا فيروس سيرذث إفاسنا نون الصابون ناغ سوسليم أمان إخسمان قيمة ذكو خام ميلا تسعام ثوسوث ناغ عضاس سخدمث أفثاس نالكاغض سيرذث إفاسنا نون إيمير ناغ غمث إيمي ذوان زار نون ورتطف ثارا إمذانن يطفن أفيروس ميلا تطفم ذي سمثارا ذا حرازنا ذا سحفيفر يكونوي ذويذ يوندي الزين. بوساقي سكسنتل غروايض نبويا ونديوث تنايث تاقيا ذمانال تخدم كان ذي سبيطار نبغى أخداوية وال فانش يتيذيرني الكلية أما الطباء أما les infirmières tout le personnel des hôpitaux أسيني أغمانال أزول فلام أجيك أزول فلاونك مرة اكيد نيغ دونك مين تخدم في سبيطار زمر ذاك تفكر ثاني ثفاين اللي تعيشي ميا كا في سبيطارات ذي الوقت كاين الكورونا فيروس. Bien sûr. Premièrement, merci pour l'invitation. يعطيك الصحة. Donc, خدمة l'hôpital effectivement. Pendant 14 jours en isolement après un voyage. يمرن l'air normal même si je fais partie du corps médical mais le coronavirus de loin كان la Chine كان l'Italie peut-être quelques cas même que j'étais en voyage même si je sais c'est quoi le coronavirus c'est dangereux mais j'étais en voyage sans protection normale mais en isolement 14 jours j'ai bien respecté les 14 jours c'est là j'ai eu le choc. C'est pas quelque chose qu'une fois les coulisses, c'est nouveau, ça fait peur. Ça a beaucoup de patients contaminés, ils sont malades, ça a aussi des collègues, c'est pas. ويجا ذاكيا كان يميثن توالغ سكواشي تسوفرين كثر زعما تكاع تفكر ذا شو ثان مشطوحيت مقريت امكي حسن سيمانسن نكوني الحاجه ثم زوارو كاين سولا ماركي سواء خاطر الى قد يفان الغور لعب دونك سواء نولي لا تمبيراتور سواء نولي لا ثسوس دونك ملعب دي تسو نشوكي شويه تولي قادو ميسا تولي بلي يعيا نخدم سنين نخدم التيستات ديبيستي ناخذ عند لا فيير دونك ما يلحق 38 اوبليجات نخدم التيست باش نولي اسكي ساعه والتيست 24 ساعه بري ديفر اسكو بوزيتيف نغ نيجاتيف معنا محي غير كدا درنا الحاجه معنا لا فيير راكي نتفيت presque tout le monde ou des fois il a قران توكل des fois la fièvre نيه تخدم يوستيكل ازمرو تخدم على 2-3 jours après mais الاخر اسمه التست نيه دي فار بوزيتيف après donc on classe toujours peut-être coronavirus il a la fièvre continue mais c'est pas le cas on fait des fois la fièvre juste à un moment donné pendant une journée ou ben تروحوا إموذن نجيت سامي كيث ولا ثمينيا مقريتنا مشطوحيتنا دو توتاج أميك لا مارنسن ببري دا شوتن. À vrai dire, oui, depuis ça, on a la khidma depuis 1er avril, donc ça fait pas longtemps. C'est le 1er avril, à l'Ouessagui, ou à العدد 70 أرمية وشي
ولا زاغنت العباد مش طاح العباد 40 سنة بيبر. أمك يتعيشي مكان ثلثة ذي سبيطارات أمك تحسو مما نون. زعما نتفهمها فريمون مي سي ديفيسيل نستريس ايفيدامون نتعاسى يوك لي باسيون نتعاسى مننا ومن بعد ما ديال سي سور كيقليك دي سبيطار دونك العبد يسد في الهلاك يهلك اوتر شوز زعما غادي يسعو اوتر شوز كو الكورونا فيروس ومن بعد مي نكوني ونتولي الهلاكني دي بوين تولي بلوس الكورونا فيروس دونك نتعاسى كاني منا نتعسى تاسكا ديال انفيكتي نتعسى من غاس كان كونتاميني دونك يوغا لا سي كوم ان تروك انتوالي طول الطون بحال الكورونا فيروس دي تاع دي ميم الرابور ميس نتا كونتر بروفيسيونيل ما يشفى الخدمه ما يشفى باغ اكزومبل كيما يشفي الخدمه اسكو الرابور يولي ديش من ابري لابور دي شو لابور فيفر هو كيسعى لا فيفر هو كيتوسو يلا هو كورونا بوزيتيف هو نو دوكي يوغاد لابورنا نتا لابور سي با نيسيسيرمون واقي نورمالمون الا خاص تفقد ليطا ميديكال الباسيون مي نوغا نتعسى كان الكورونا فيروس نتولي كان يشتمي ايش باربي عملنا ميد نبدا مسلاي ودنا راه بليك اني ذا خدمه مي تخدم في سبيطار في مونريال ايش باربي نتود اني راه بليك قلقنا في كندا في مونريال امنا لا اسكو استازل ما كاين موضوع نقيق استازل ندي سبيطار خلطن مدينة مقبلات دوغا غير الخدمة لا نخلطو نوك لي باسيون خاطر نزرارا دي شوغلان ونزرارا كيل بوان ميم تورد معاه تورد لي زانفورماسيون au début il y avait 65 de plus à tous les jours comme c'est Guy par rapport à Yadlin ça 900 de plus x un coronavirus donc tu vois ils augmentaient le nombre des patients atteints en même temps évidemment la santé publique en même temps خدم les protocoles donc ما تروح d'ailleurs تولد على السيت santé Canada تولد بلي ils appellent ça des protocoles de protection provisoire خاطر rien n'est sûr alors à tous les jours on a des protocoles جديدين au début نانا كتخمم هكا ورينا كتخمم هكا باش تبروتيجي alors depuis la semaine la protection le personnel la protection des patients a changé nous allons isoler on est je pense qu'on نخدم عيني الهانش mieux qu'avant وما ينقيان فغنتد لي ستاتيستيك ذاك في اوتاوا في مدينة اوتاوا نانك بلي 14% البيرسونيل ميديكال est infecté ذاك في اوتاوا ذي الكيبيك واقيلا ماردية تفغنت كرا لي ستاتيستيك هكا كمينيت نضيد بليك ولا سي لي كوليغينا من لان ويقاذ يقهلكن يقنطضا كالهلاك هكا امشي تعيشي ما كيجي بسيكولوجيكمون امشي تعيشي ما كيجي الخوف هكا اس واش تبغى اكزاكتومون à vrai dire ونزرا الكورونا البروبليم يقلن زنقرا نزرا دي شوت الكورونا فيروس سي ان فيروس ذا صحي يسد لا شين نزرا دي شو دو كوا il est capable donc l'enchira زرير كي بيرسونيل مدحكور في اكسبيريونس زرير باسكو توالير لي باسيون توالير لي كوليغي زرير دونك هذه لين تري بيان سو ان كيلك سيمبتوم ولاش مي لا يشرا تطافيت من لا pneumonie ils sont intubés même 40 سنه العمر même ils sont jeunes même ils n'ont pas aucune autre maladie donc c'est sûr que الغاشي وقالنا كنمسن par exemple je parle pas de moi personnellement mais attends الغاشي وقالنا نمسن اثني نغ الكورونا exemple mais ما ديال الخدمه à chaque fois par exemple خدمه لا كوليغي نوت خدمه راه تروح سخان يدساو لي التليفون اسكي ما خدمه يديني امشي الباسيون فلان امشي اسكي بوزيتيف نا نيجاتيف تورنا نمشي للستريس العباد ميم كوخا ما تسيولن باسكو يديني نجي لي يدس الباسيون يجي دونك زمرات يدي نقضوا لي ذنك دونك سي ستريس كونتينيو مما دياوض ومجاينين على انفيرميرنين او كذا كي يتقابلنا كذا سواثا كي في سبيطارات ما داود نسخه ما هات يكري اون امبيونس دو بور دعني بارابور ا واش ولت نسن دعني
ديكيد ولا الصخة ما غاس ديزانفيكتي روكسي تبور تكسر روكسي صبارنس ديك ما يدوالي ضاك ندير خلاعة هذا دير ديريكت على دوش شود ما تفقي تخمض الشالوم وسي برا باش كنت تكشم ولا سخان باسكو زرد بلي تخدم في لوبيتال زمرت داوي الميكروبيد مسخم موسي مي يمولاني باغ اكزومبل تروحوا على نوالير جيفيت évidemment tout contact avec ma famille هكا نخدم avec ce qu'on peut mais à l'hôpital aussi نتف les précautions qu'il faut donc نتبدي لي لوبيتال تكنا نعض لي فيتمون ديالنا نتكسيت ندينا pour éviter de se contaminer انه يدي تدون امك يتبروتيجي ما كيما نون امك يتحضر ما كافي ما نون قبل تحضر ما فيها. alors évidemment نسعى les équipements نمشي من au début c'était ناخذ aérien pour les gouttelettes donc ça peut se contaminer par les gouttelettes ثورا نتحضري منا يرانا par exemple la collègue إلا قد حضر غير وتقريب غير غرس 2 متر اللي قادر يرسغ الماسكينو ثورا nouvellement d'ailleurs on met même des lunettes de protection parce que les gouttelettes زعما نضغط لي gouttelettes كي نطص لي gouttelettes هي en même temps رولن ما نطيب لا gouttelettes ني رولن زعما كونتاميني نتلوسو كي جانا اكود ما نروح لي باسيون سير امسكين غير الماتيريال نستخدم donc les exemples évidemment c'est des exemples كيبك كان واقيل je pense pas خدمنا نشتاقين دينا غرون نسعى الماسك de procédure normale un fit toilette non c'est bon masque exactement avec des lunettes équilibrées donc évidemment quand est des visières, des lunettes protectrices, il a l'exemple qui est plus long. Ouais. C'est ça. Donc, sur le masque, il y a les gouttelettes tout le temps. Et dès le khadma, تروح تزرد patient, tu protéger سويجي attendant évidemment les gants, la jaquette, soit c'est la publication n'est partagée. Mais oui, c'est un usage unique. Je sais pas, peut-être à travers le monde. Oui, c'est un usage unique. Ça veut dire que مثلا sur Wadi, il a le maximum c'est 4 heures. C'est parce qu'on est en presque pénurie, donc on a le temps, mais 4 heures maximum. ومن par exemple توالي خدم يدي توالي برا ما فيها برا ماشي ما فيها برا ما سير لي كوميسيون هذا لسن الماسك je vais vous montrer هذا لسن الماسك كيجي اشو خدمن خدمن الشغل نسن وبعد مامون دوني زبغنا هضرنا avec quelqu'un اش خمنا كي تهضرون توالي هكا نعيد خمنا كا توالي presque tout le monde كيجي même جيرانا هكا اذتشن ومن بعد ثرن وزانا بلي لا بارتي يجيو تاع لي بارتيكول من الفيروس même ما تصل الا قد تكسوس العقلي خاطر سينو زعما تخمر لي زقلا كلا بوسور اتكونتامين ريماني donc c'est important غير كان نقدر نور ان تروك زعما لي قناص لي N95 oui bon, car dans le jargon masque, ça veut dire c'est des appareils. C'est un appareil qui filtre. C'est plus fort que le masque à gui. Le masque à gui, c'est une barrière, je ne sais pas comment, Wadi, il va filtrer. Et parce que nous ne porte pas ça. On te le souille, juste mettre une procédure médicale qui va induire des particules. Donc, par exemple, مثلا تبيض العاب تخمض un prélèvement زرد بليزمر ادي قوح امدي سنطض لهلاكني alors ils sont plus efficaces. Par contre, les appareils N95 ils m'ont mis un masque mais c'est pas
وكذا كاع منا وكذا كاع سيقار ترامب اون لي دون با au Canada شغل اون لي غارد بور نو سيقار نحر زيمنا ونتكرا الكندا نهار تمورثيا من وكذا كاع Exactement. وكذا ناش تفلترين les particules, ça veut dire تجتا les particules الشمت les plus petites particules à 1 millimètre. Les plus petites particules ça veut dire la tuberculose, quelque chose qui s'entend rapidement, mais tellement on est en pénurie, normalement tout le monde a les Swiggy pour une sécurité meilleure. Tellement on est en pénurie, le Swiggy pour et en même temps éviter le contact. Donc Wiggy plus 2 mètres. Un autre moyen. Exactement. Donc le deuxième masque qui s'agit du gaz, c'est pas un masque, c'est un appareil il filtre. Donc quelque chose qui fait le filtrage, évidemment, il est plus performant. Donc on va masque on va le différencier. C'est le même principe. Parce que توشين داقي ولا خصنا ندير برا اللي كانوا تقدروا الى بيسخي فيت ولا يوصل ساسني راه سي با نورمال. سي بور سا بغا تهضر في الفلاس واجي باش تلصد الا قات اسيلا تيستي هضر في الفلاس باسكو خدمه شغل لاقي لوبيتال خدمه il est infirmière, il est préposé, il est médecin تيستي راسن le masque qu'il leur faut. Ça a plusieurs sortes et selon la morphologie mais par exemple kini wagi يتلرف لي donc wagi il me protège pas quand زعما un intubé un patient il me protège pas يعدي les particules ويتزقالا mais مش صغير parce que j'ai été testée par une collègue il dit tester le masque et il a قنينك donc تولي الغاشي برا تلوسونتن شغل ça me fait de la peine un peu خاطر نكون يقلق en manque de matériel فوالله مش تلون بي يبغى لا ديسيرفي les masques N95 و اسمي صداق نتخلق en pénurie le gourde قال مازالهم الحالة 8 من الماتيريال دونك نضرب بلي نكوني en santé حوايج الماتيريال هادي ونبغى que les gens vivent نستخدم mal. Parce que كما ولي العرف ديال ça un appareil N95 ديفالا c'est un gaspillage. C'est un gaspillage خاطر وكدي تزكارو كي تبروتيجي راه خير سواقي c'est déjà moins cher, tu perds moins d'argent ويرنا il va te protéger امشي قلاق يعني الا قال كان تقرب العباد plus que 2 mètres. إمي تهضر ذاك فين شتاقي في الغاشية يتروسون نيمبورت كومون نيمبورت كال ماتيير وكاكا كيتخيضين لي ماسك ان بو بارتو واث يخدم الكاغوض واث يخدم الكتان واث يخدم اشو ذا وصين مكميني الغاشية كير كليا ام كيزمرن اذ حارفن في ترويحين نسني ثنيا. Donc pour moi, je suis pas professionnelle des masques et des produits de protection ou c'est rare يعني القرايه par rapport à ça. Je transmets juste un صغير عن كدير الخدمه à part les masques qui sont fabriqués par des gens spécialistes qui خمن تيست في لسن ولا قرانا les masques نيرون اخراش قيم 2 mètres loin في العام خاطر زورين نزرب بلي ça se transmet les gouttelettes pour le moment ça nous donne là tous les jours pour le moment يقارن par les gouttelettes ونحوجا نرسم même les masques نقيم كان une distance ونتفرا برا évidemment pour le moment il a قارن نقيم سقخام ما نحوجا الفرق زبرة تصنع ماسك approuvé كيجي مش خسارة الماتيريال les masques كيجي خاطر ça se peut qu'il te vend même pas et غانتي لا نقيم في لوان دي جون نزرا ندير دي نطوز مي الا كنقيم في لوان دي جون اكني تقارن مع ترس ما يليون يرسل الماسك دي المخيس يبروتيجي مانيس الوغ كيزمر الحال دونك هذا يخدم بالك هذا قرب الغاشين هذا يروح هندسي واي تو سا نتا الحال سي اون اسيغونس كان كيجي بسيكولوجيك نتا ويتحارب على فلاس دون لا رياليتي.
Exactement, il y en a un exemple, c'est une amie à moi, elle a été, elle a été parmi les premières à mettre un masque tout le temps, mais la santé aussi, elle a n'est jamais que sur le masque sur Kadomeo. Eh ben, elle est présentement infectée, c'est une femme, elle va mieux heureusement, mais juste pour te dire, Zahra, mais c'est pas ça. سي لا اسمي ابعد ناس بعض في مدن وتقريبا ما فتوش هاد الحاجات تسري فاسني ما فتوش التيبورتنا ما فتوش خاطر في بورنت لديت انت بو بارتو ما فتوش التيبورتنا ما فتوش هاد الحاجه برا ما تبغي فاسني سقط ومي هكدي نطب دونك الا كنسير فاسني النغ الماكسيموم. زرع بالليك يا مانك دو بيرسونيل خصوصا اما لي انفيرميير اما الطباث اما يركل البيرسونيل soignant. Comment les hôpitaux font face à cette pénurie زرع بلا تخدم مع تصن سوية او نتدوم او نطالب نتخم ما كيكاتصن سوية معنا دغا بعدا ما إلا هلكن كيجي ما إلا هلكن روح انو نيزولمون مشي خدمن هو قاعد يتجري نرجع عليكيا. Au Sénégal, justement, on a débordé. Les hauts responsables en santé sont débordés vraiment. Surtout qu'au Sénégal, oui, il est en contact avec un positif. Donc, attaquer sur un départ préventif, professionnels plus vulnérables, donc très gramme avant déjà une contamination il y en a là. Alors évidemment soit nous connaissons mais la en santé plus ils essaient aussi de diminuer le nombre d'admissions dans les hôpitaux. C'est sûr que les patients à l'urgence, généralement l'urgence ça va, le personnel est quand même bien, mais sur les étages le personnel est مليح. C'est que ما يلحق le patient à les urgences ou c'est automatiquement à l'étage alors jamais au fin de personnel mais au fin sinon les urgences et j'imagine dans l'urgence c'est une vraiment l'urgence mais je pense que tu gagnes les autres hôpitaux soigner le minimum ديالنا ومن بعد تشجع نسخن خاطر on évite les hospitalisations ces jours-ci خاطر c'est un milieu de contamination. هكا دونك قبلات كفور كان فغا امشي تزمرضات توصي هكا اثمثنا يقلان في الجزائر دي تمورت. Une bonne question. Alors oui داكي اللي الجزائر صغير بلي les Algériens حملنا صغار حملنا قيم ديبارا mais c'est pas le moment. C'est une maladie très dangereuse, très contagieuse. يعني نقيمت قخام باسكو تاع تحارب ما في منون تحارب ما فيا تحارب سورتو في مغارن باسكو سي دونجرو بلوس évidemment في مغارن مثلا فغا تفهم الماسك apparemment même les lunettes les lunettes c'est important mais les lunettes aiguisement même les lunettes n'importe quelle lunette c'est pas automatiquement ثقي أقلا نخدم في الماتيريال on dirait نخدم le champ de construction mais سير كيفاش ننون c'est le plus important ماذا إلا تفهم باسكو كيني je vous conseille تقيم قخام تقيم قخام ما تعدى لا كريزاكي باسكو خضر في الكندا أكوز tous les moyens ساعة أكوز tous les protocoles à gogo ونزميرا أقلا sans moyens أقلا stressé par rapport à ça ونقوم نخدم face à ça au coronavirus ou je l'imagine pas en Algérie franchement j'arrive pas à l'imaginer en Algérie ça peut faire des dégâts à tasse surtout que les collègues nous pas les collègues mais les amis nous médecins d'Algérie حكوني زران de la situation où ça n'a même pas les masques soit chez la خدمة donc à récapituler قيمة قخا منون ماذا إلا قد تفهم par obligation vraiment par obligation le masque avec les lunettes ما سامع ويجي au moins il a قد تقيم même à 2 mètres des gens
وتقرب مع غروسن باسكو ماشي اذا مداكليش السنيضه واذا مداكلي وسنا مي نو انت يزما حافي ديال ويسان دان يزما حالي توشي اون بورت انفيكتي ينفيكتي مانيس ويفقارا اي غلط تصير ذمي فاس نون باسكو سي بو ايني توشام دي فريز ما دي لي انفيكتي زمرضه دانفيكتي دي مانيش سيفاسني دونك مانيش سيفاسني ما فولا ومسني فاسني قيم يسنا كي تشي انا ماني جوسكا سكو تصير سي سا ان غرو tout ce que je peux dire c'est ce que je fais كايني ديال الخدمه كل ما فارسي تبوز نشتاقي يخدمه دونك جو الكونساي يوك مدن لي زاجيريان et les autres personnes aussi منال ضرب باللي كتخدم مطاس تاع ايام هتخمض 16 نسوايا 18 نسوايا وزرا شحال تخمض بالله هتبغي تستافد تغلط ني عام ندير لي 15 لي 8 تري بيان اسكو تخدمض دونك هذا مدينير افودي غارزن ياك ويا يخدم لنا كاكيا دي سبيطارات ذاكي ساعة في دينار كينير ما إلا ولاش شاد النوض يعطيكم الصحة مش ميني بروتيج توا زيزالا مش اي بون كوراج بور تو الموند تمنير كل شيء يفو بزيك جيسبر قريب ان شاء الله ميرسي معطاس كي كان هي المحاضرة تنمير نون